آختراں کھندانا گروخ دوشی کی ہویا یا جلگ میں پارا حال دوستانی داتگاں مارا ما گلی ناشتگاں ابر جانا رستا یک درنے ڈکھنے پارا پگ گرا استینے عجب رنگیں درست منی دوستے مہدوے گونا مگنو خاں کے گو دلا جھیڑا دل گنو خیں کے گو منا جھیڑی گری اکھاں تھنگو دروش میں بچی زور اکھاں شاہو ظالم ترکی مم مجا زنزیر محفرے لوٹھی اج ہما ہاں کے مسداں یکھے مولے منگو ہراں 10 صدو لکھے ما دلے حال پمرکبا داتا ڈاہ برتھا بریا رو خنا جل کھاں موری زامریں دمبا جنت اور سرزانا ملوکنا او منی واجہ بنگو مسکانی مت تھئی پاگا مسک خراسانی قادر سوبار نگہدار بے مترا بیگاہی برا اودا ممیری دے روے دے ماں اود کیا ہو دروش میں مانے آ سرو کدے گر گہر گری ہیں لالو ہیرا واسمی بوئے ٹلی مسندہ ہری بیگاں عرض کھنو اظہار کھاں سری گالا اج وتی محتاجیں دلے حالا نندوتی اندو ہاں کھنے تالا واس چمبی لے گل ستر مارا وت سہی ہے یا عشق اسرارا دوست اوا درمانے بدا مارا در حدیث بیا کے وش حدیث بیوں اندو ہاں لالگاں بگالایوں دشمنا ہاخ مدیدگاں ساؤں آختگاں کھندانا گروخ دوشی آختگاں کھندانا گروخ دوشی